صلی اللہ علی حبیب محمد یا اللہ یا رحمان یا رحیم یا رب الرحمین رحمنا یا اللہ یا رحمان یا رحیم یا رب الرحمین رحمنا یا اللہ یا رحمان یا رحیم یا رب الرحمین رحمنا یا اللہ یا رحمان یا رحمان یا رحیم یا اللہ یا رحمان یا رحیم یا رب الرحمین رحمنا یا اللہ یا رحمان یا رحیم رحمنا یا اللہ یا رحمان یا رحیم یا رب الرحمین یا اللہ یا رحمان یا رحیم یا اللہ یا رحیم رحمنا یا اللہ یا رحمان یا رحیم یا رب الرحمین رحمنا یا اللہ یا رحمان یا رحیم یا رب الرحمین رحمنا یا اللہ یا رحمان یا رحیم رحمنا یا اللہ یا رحمان یا اللہ یا رحمان یا رحمنا یا اللہ یا رحمان یا رحیم یا رب الرحمین رحمنا یا اللہ